کوئی نہیں کھڑدا پیا جی، ڈھلے ٹائٹ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلوات الله عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا مدبر الأمور، يا باعث من في القبور، يا مجري البحور، يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام۔ الٰہی عظیم عبادت قبول فرما۔ بی بی the عزت دا صدقہ حاضرین دا ٹرا منظور فرما۔ بانیٔ مجالس میرے بھائیاں بزرگاں دا پرخلوص اہتمام عبادت شمار فرما۔ معاونین منتظمین دی محنت قبول فرما۔ یوسف سیداں دے ظہور اچ تعجیل فرما۔ امام دی زیارت دے قابل بݨا۔ امام دی زیارت تک زندگی دی مہلت عطا فرما۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ صلوات سارے پڑھو بآواز بلند۔ محمد۔ تھوڑے نو، کافی تشریف فرما ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، سب ٻولو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، پاک سائیں دے دشمن تے لعنت۔ صلوات سارے پڑھو بآواز بلند، محمد و آل محمد۔ مولا تساں ساریاں دا ٹریا منظور فرماوے۔ امام حسین دی اماں توں کسے دا محتاج نہ کرے۔ میں غریب سید دی دعا ہے۔ توجہ، بات شروع کر ݙیوں۔ اے سارے بزرگیں بھائی جی سے۔ صلوات سارے پڑھو بآواز بلند، محمد و آل۔ 13 رجب، میں بات شروع کر ݙتی ہے۔ مومن بھائی، بھائی اختر۔ 13 رجب، 30 عام الفیل، جمعے دا روز علی کعبے چ آئن۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے۔ بھائی علی، علی چنڳا کیتا کرو بھائی۔ ہک تہاݙے امام دا تاں ناں ہے، جیڑھا جتھاں چاؤ چا چاوݨ والے کوں شرمندگی نہیں تھیندی۔ ٻلائے چا سئیں، ٻلائے جیڑھے جاڳدے ٻیٹھے ہو۔ لوک تاں سئیں پیراں دا ناں نہیں چیندے۔ بھئی پیر دا ناں چاؤ چا تے ٻاہر کوں پچھے جا۔ اچا پیر دا ناں ٻیٹھا چیندا ہوویں، تیݙا پیر کم کیڑھا کریندا ہا؟ یا علی، یا علی۔ اللہ زندگی دراز۔ تے تیکوں تاں اللہ ایسے رہبر عطا کیتن جیڑھے سارے محمد ہن، جنہاں دا ناں چاوݨ ختم قرآن دا ثواب ہے۔ تے اے نہ آکھا کر ملنگ نعرے مارن سئیں، جو میں کیوں نعرے ماراں، میں تاں اتنی امیر ہاں، اتنی بینک بیلنس ہے، بس ملنگ نعرے مارن، میں علی دا ناں کیوں چاواں؟ کائنات دیاں نفاستاں، رسول دی جتی توں بھئی خادم قربان کر چھوڑاں۔ علی علی کرنا فخر نہ ہوندا، خیبر اچ مصطفیٰ نہ آکھیا یا علی۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے۔ حسین دی جی بسم اللہ کرے۔ سبحان اللہ سئیں، حسین دے عزادار کیا بات۔ 13 رجب، 30 عام الفیل، جمعے دا روز، علی کعبے چ ہن۔ سئیں، علی دے بابا جی کعبے آوݨ دا حاجی صاحب معنی ہی اے ہے جو گھرانہ پاک ہے۔ اے گھرانہ پاک ہے۔ ترائے ݙیہاڑے سائݨ مادر علی کعبے چ رہن۔ تریجھی ݙیہاڑ ٻاہر نکلے۔ کیفیت کیا ہے؟ رحل عصمت تے قرآن امامت ہے۔ جیڑھا جاڳدا ٻیٹھے ضرور ٻلائے۔ رحل عصمت تے قرآن امامت ہے۔ پیغمبر نے اڳاں ودھ کے علی کوں چایا۔ یا انج آکھاں قرآن امامت رحل عصمت توں رحل نبوت تے آیا۔ اللہ اکبر، اللہ ہتھ محتاج نہ کرے۔ قرآن امامت رحل عصمت توں رحل نبوت تے آیا۔ پیغمبر نے بھئی اختر بڑے غور نال علی دا چہرہ ݙٹھا۔ سلام۔ ہتھ بلند بھائی، حیدری، یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ اللہ زندگی دے۔ پیغمبر نے بڑے غور نال علی دا چہرہ ݙٹھا۔ وجہ لئی چہرہ، عین لئی اکھاں، ید لئی ہتھ۔ چہرہ اور نقش ݙیکھ کے مچلا علی دی محبت اچ رسول۔ زبان رسالت نال فوراً علی دی پیشانی چمی۔ مومن خان، رسول دے بوسے دی لمس محسوس کر کے علی نے بھرا دے ہتھاں تے عین لئی اکھاں کھولیاں۔ اللہ اکبر۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ عین لئی اکھاں کھولیاں تے پہلا فقرہ آکھا، اشہد انک لا رسول اللہ، میں گواہی ݙینا توں اللہ دا رسول ہیں۔ اللہ اکبر۔ میں گواہی ݙینا توں اللہ دا رسول ہیں۔ بس اپݨی گواہی علی دی زبانی سݨ کے کوئی ایݙی پسند آئیس۔ وت چمیس علی دی پیشانی، پیشانی چم کے فرمیندن، ہل جزاء الاحسان الا الاحسان، وانا اذن اشہد انک لا ولی اللہ، میں گواہی ݙینا توں اللہ دا ولی ہیں۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے، حسین دی اماں کسے دا محتاج نہ کرے۔ سبحان اللہ۔ میں گواہی ݙینا توں اللہ دا۔ علی کیا فرمائے؟ پچھلے کہیں ویلے ہتھ چوائے چا؟ علی کیا فرمائے؟ میں گواہی ݙینا توں اللہ دا رسول ہیں۔ علی فرمائے، میں گواہی ݙینا توں اللہ دا، ٻولو چا بھائی، میں توں اللہ دا رسول ہیں۔ رسول کیا فرمائے؟ میں گواہی ݙینا توں اللہ دا ولی ہیں۔ خادم حسین، محمد رسول اللہ پڑھݨا علی دی سنت۔ جیڑھا جاڳدا ٻیٹھے ضرور ٻولائے۔ محمد رسول اللہ پڑھݨا، ٻولو چا بھائی، علی دی سنت۔ علی ولی اللہ پڑھݨا۔ سلام ہے تہاکوں، سلام ہے تہاکوں۔ علی ولی اللہ پڑھݨا نبی دی سنت۔ میرے اہل سنت بھرا محمد رسول اللہ پڑھدن، علی دی سنت تے عمل کریندن۔ میں آہداں جے سنی سݙویندیں، محمد دی سنت تے عمل کر کے علی دی گواہی ݙے، میں مناں جو توں سنی ہیں۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ جی، بسم اللہ کراں۔ اے جیڑھی کعبے دی عمارت ہے نا خادم حسین، اس ٹائم جیڑھی عمارت ہے، اے اختر بھائی، ستویں عمارت کعبہ۔ ستویں عمارت کعبہ۔ اور علی بادشاہ دے ظہور دے بعد ہر ممکن کوشش کیتی ڳئی ہے نشان مٹ ونڄے۔ کیڑھا نشان؟ جتھوں کعبے دی دیوار پھٹ کے علی دی ماں کوں خوش آمدید آکھیا۔ اتھاں سیسہ بھرا ڳئے۔ اتھاں کیا کیا کیتا ڳئے؟ جݙاں سیسہ بھر کے ہٹدن، تاں وت علی دے ظہور دی نشانی ظاہر ہووے۔ علی دے ظہور دی نشانی ظاہر ہوندی ہے۔ خادم حسین، میکوں ہک علی دی ملنگݨی یاد آ ڳئی ہے، جئیں علی دی ولایت دی تبلیغ کیتی ہے۔ دل ہوے تھک ڳئے تاں مصائب دا جملہ پڑھدے ہیں، پچھلے ہتھ چوائے چا کہیں ویلے۔ جیندا نام ہے ام فروہ۔ مدینے دی سئیں رہائشی ہے۔ جابر انصاری دے قبیلے نال اس دا تعلق ہے۔ دل و دماغ وچ علی دی ولایت دے چراغ ہن۔ اور گھر ٻہہ کے نہیں کردی علی علی۔ پہلے ݙینہہ توں ݙٹھے نس حالات خراب، گھر چھوڑس، مدینے دی ہر ڳلی اچ ہر دروازہ ہلا کے آکھیا، غلطی نہیں کرنی، سچا امام صرف علی ہے۔ سچا امام صرف، ٻولو چا بھائی، سچا امام صرف علی ہے۔ بادشاہ کوں مخبری ہو ڳئی، بھئی ہر کہیں منے، ام فروہ نہیں مندی، تے ݙردی وی کہیں توں نہیں۔ اس آکھے، پکڑو، گرفتار کر کے میرے دربار وچ گھن آؤ۔ سپاہیاں خادم حسین ہتھکڑیاں چائیاں، ام فروہ دے دروازے تے دستک ݙتی۔ ام فروہ خالی نہیں ہئی، کفن چا کے ٻہہ رہی ہے۔ اللہ اکبر۔ کفن چا کے ٻہہ رہی ہے۔ آہدن ایندی تیاری ݙسیندی ہے جو ساݙی آمد دی اطلاع کوں پہلے کہیں کر چھوڑی۔ کیوں آئے ہو؟ انہاں آکھیا، دربار چل، دربار اچ تیݙی شکایت ہے۔ آہدی، میری شکایت؟ آہدن، ہاں، دربار اچ تیݙی شکایت ہے۔ اکھ اچ اکھ پا کے آہدی، عقل دا علاج کرو، شکایت انہاں دی ہوندی ہے جنہاں دے پیر قابل شکایت ہوون۔ ہتھ بلند بھائی، حیدری، علی، علی۔ سائیں، جنہاں دے پیر قابل شکایت ہوون۔ تہاݙی رپورٹ غلط ہے۔ آہدن، نہیں، توں ساݙے بادشاہ دی گستاخ ہیں۔ بھائی جان، کمر سدھی کیتی اس۔ مولا توں بڑا کریم ہے۔ مدت دی انتظار اچ ہم، کݙاں موقع ملے دربار اچ تیݙی ولایت دی تبلیغ کراں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے۔ نہ ݙر نہ خوف، چہرے تے ولایت دا نور۔ گردن سدھی، سامݨے آ کھڑی، کیوں سݙئی؟ اس آکھے، میں سݨا ہے توں میکوں مندی نہیں۔ آہدی ہے، نہ مندی۔ یار جیڑھا جاڳدا ٻیٹھے ضرور ٻول پوو۔ اس آکھے، نہ مندی، کیا نقص ہے میݙے اچ؟ تیرے اچ سب توں بڑا نقص ہے، تیکوں اللہ منتخب نہیں کیتا۔ آہدے، میکوں اللہ خود منتخب کیتے۔ سائیں، ام فروہ آہدی، ڳالھ مک ڳئی ہے، میری تیرے نال ذاتی دشمنی تاں ہے کوئی نہ۔ جیکوں اللہ منتخب کردا ہے، جیکوں اللہ منصب عہدے عطا کریندے، اللہ اپݨے بݨے ہوئے دیاں نشانیاں ݙسین۔ یا علی، یا علی۔ کجھ اپݨے بݨے ہوئے دیاں اللہ نشانیاں حیاتی ہوئے ݙسین۔ میں ݙیہدیاں تیݙے اچ ہن۔ پتراں زندگی ہوئی تاں سب توں پہلے تیکوں میں منیساں، میری تیرے نال تاں ذاتی دشمنی تاں ہے کوئی نہ۔ آہدے، ݙس کیڑھیاں صفتاں، کیڑھیاں نشانیاں ہوون تے اللہ اے منصب عہدے عطا کریندے۔ ام فروہ آہدی ہے، پہلی نشانی جیکوں اللہ منتخب کردے، جیکوں اللہ منصب عہدے عطا کریندے، کائنات دا علم رکھدا ہووے۔ اللہ اکبر۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے۔ جی اللہ زندگی۔ پہلی نشانی او کائنات دا علم رکھدا ہووے۔ دوسری نشانی جیکوں اللہ منتخب کردے، اللہ منصب عہدے عطا کریندے، اللہ دے بݨے ہوئے دا سایہ نہیں ہوندا۔ تیسری نشانی جیکوں اللہ منتخب کردے، جیکوں اللہ منصب عہدے عطا کردے، اپݨی زندگی اچ ہک لمحے واسطے مشرک نہیں ہوندا۔ ہائے۔ آہدے، تریہے صفتاں میݙے اچ پاتیاں ویندن، کائنات دا علم ہے میݙے کن، مشرق مغرب شمال جنوب سرا سرویا، شجر مجر زمین آسمان، خادم حسین، ہر شے دا میݙے کن علم ہے۔ جو کجھ پچھݨا ہی میݙے کن پچھ، میں کائنات دا علم رکھداں۔ چاچا جی نے آکھس نا، بار بار کائنات دا علم رکھداں، میݙے کن جو کجھ پچھݨا ہی میݙے کن پچھ۔ ام فروہ آہدی ہے، سوچ کے دعویٰ کر، میں علی دی کنیز ہاں۔ ہتھ بلند بھائی، حیدری، یا علی، یا علی۔ اللہ زندگی دراز کرے۔ سوچ کے دعویٰ کر، میں علی دی کنیز ہاں۔ آہدے، نہیں، کائنات دا علم ہے میݙے کن، جو کجھ پچھݨا ہی میݙے کن پچھ۔ میݙے کن کائنات دا علم ہے، مشرق مغرب شمال جنوب ثری ثریا، زمین آسمان شجر مجر، ہر شے دا میݙے کن علم ہے۔ ام فروہ آہدی ہے، کائنات دا علم رکھدیں، ݙس تاں سہی، ست آسماناں دے ناں کے ہن؟ ہائے۔ ہتھ بلند بھائی، حیدری، یا علی، یا علی۔ سر تے ہتھ مار کے آہدے، آسماناں دے ناں ہی ہوندن، ݙس تاں ݙتے نہیں جو ست ہن۔ ام فروہ آہدی ہے، میں عدد ݙسن، ناں توں ݙسا، تلوار نیام وچوں کڈھی اس، آہدے توں ݙسا، ورنہ تیݙا سر قلم کرینداں۔ ام فروہ اکھ اچ اکھ پا کے آہدی ہے، موت توں نہ ݙردی، زندگی دا مالک ہی علی ہے، موت دا مالک ہی علی ہے۔ ہتھ بلند بھائی، حیدری۔ اللہ زندگی دراز کرے، پتراں زندگی وچ ختم، تلوار ماری۔ حاجی صاحب سر تے دھڑ جدا کر ݙتا بھیا استن۔ قبر کھٹو، دفن کرو۔ انصاری قبیلہ کھڑا نہ ہووے، بغاوت پیدا نہ ہووے۔ پورے درباری بچے توں ٻڈھے تک پسینے نال شرابور۔ مگر ہک ٻڈھڑا ہے جیڑھا دربار دے کونے اچ ٻہہ کے ہسدا ٻیٹھا ہے۔ ہائے، جیڑھا جاڳدا ٻیٹھے ضرور ٻولے۔ جیڑھا دربار دے کونے اچ ٻہہ کے ہسدا ٻیٹھے، جیندا نام ہے سلیمان فارسی۔ اے آہدن توں اے آئی آئی ہے سلیمان نا، اس پاک گھر تے آئی آئی ہے۔ خادم حسین، تے پہلے ݙینہہ پیغمبر ایندے دل اچ اپݨی محبت دا دنیا توں وکھرا چراغ جلدا ݙٹھے۔ پہلے ݙینہہ چا فرمایا نے، "السلیمان منا اہل البیت۔" سلیمان تاں ساݙی اہل بیت اچوں ہے۔ اور چاچا جی، ایݙا عاشق ہے سلیمان اس پاک گھر دا، جو ایں پاک گھر دی محبت اچ اس اپݨا مکان نہیں بݨایا۔ تھک ڳئے ہو؟ کوٹھی نہیں بݨیندا، کوئی چھپر چا پاوے ہا۔ چاچا جی، بھائی، ککھاں کانیاں دا۔ ہک صاحب ہی آکھا، "سلیمان عام جیہا مکان چا بݨاویں ہا۔" مسکرا کے آہدے، "مکان بݨیندے فارغ وقت گزارݨ واسطے۔ میݙے کن کیڑھا کوئی فارغ وقت ہے؟ میݙے 24 گھنٹے گزردن، یا محمد دا چہرہ ݙیہدیں یا علی دا چہرہ ݙیہدیں۔" ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ یا محمد دا چہرہ ݙیہدیں یا علی دا چہرہ۔ سارے درباری ٻچے توں ٻڈھے تک پسینے نال شرابور، پریشان نے، ہسدے۔ ہک بندے آکھیا، "اساں پریشان ہیں، توں ہسدا کیوں ہیں؟" آہدے، "میں ہسدا تئیں ہاں، تساں مریندے ونڄو، میݙا پیر علی جیویندا ویسی۔" سلام ہے انہاں ہتھاں کوں جیڑھے ہتھ بلند ہو ڳئے، سلام ہے سائیں تہاکوں۔ تساں مریندے ونڄو، میݙا پیر علی جیویندا ویسی۔ ختم ہو ڳیا بیان محمد بھائی۔ سلیمان گلشن ولایت تے آئے، دق الباب کیتی۔ یا علی، تہاݙی ولایت دی مبالغہ حیاتی ہوئے۔ قتل ہو چکی ہے، آؤ زندہ کرو۔ خادم میرا سلیمان آہدے، جݙاں میں امیر کائنات دے کٹھے آیاں، کیا ݙٹھم؟ میت دفن ہو ڳئی ہے، مٹی آ ڳئی ہے، مݨ مݨ مٹی آ ڳئی ہے۔ میں ݙٹھے چار پرندن، جنہاں دیاں چنجاں سرخ ہن، باقی سفید ہن، جنہاں دے منہ اچ تازہ انار دا داݨا۔ قبر اچ ویندن، ݙے کے واپس آندن، قبر اچ ویندن، ݙے کے واپس آ ویندن۔ سلیمان آہدے، یا علی، میت دفن ہو ڳئی ہے، انار دا داݨا کیندے واسطے گھن ویندن؟ علی فرمائے، میں نہیں آکھا جیڑھا میݙی محبت اچ مرے، مردا نہیں، زندہ ہوندے۔ ہتھ بلند بھائی، یا حیدری، یا علی، یا علی۔ ساݙی محبت اچ مرے، مردا نہیں، زندہ ہوندے۔ ختم۔ علی دے قدماں دی برکت نال۔ انجا کھنا، علی علی کر کے اٹھی کھڑی، ہتھ چمے، قدم چمے، وت گھر نہیں ٻیٹھی، وت مدینے دی ہر ڳلی اچ، ہر دروازہ ہلا کے آکھے، غلطی نہیں کرنی، سچا امام صرف علی ہے۔ سچا امام صرف علی ہے۔ ݙو دربار مشہور ہن، بس اتنا پڑھنا، ݙو دربار مشہور ہن۔ ہک کوفہ، ہک شام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر پاک کافی، صبح دا وقت شروع ہے جی۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، عزادار جو ہوسی۔ صبح دا ذکر پاک شروع ہے۔ تے مٹی تے ٻہہ کے اونکوں ٻیٹھا رونے جیکوں بھیݨاں نہ رو سڳیاں۔ تیرا رووݨ معمولی نہیں۔ عزادار کوں رووݨ دا پتہ خادم حسین پہلی رات قبر اچ لڳسی۔ مݨا مݨ مٹی آسی، عزادار دی قبر چاندنی ہوسی۔ مظلوم آسی جیندا سر نال نہ ہوسی۔ مرݨ آلے دا مونڈھا ہلا کے آکھسی، گھبرا نہیں، تیں میری بھیݨ دا برقع لہندا ݙٹھا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رووݨ تہاݙے وس اچ نہیں ہے، تہاݙی وس اچ لکھ لکھ آکھاں۔ او پتراں زندگی ہووی، مولا پریشانی دور کری۔ سبحان اللہ۔ مولا ٻچک صحت ݙیوی، بسم اللہ کراں۔ سبحان اللہ، لکھ واری آکھاں۔ تیں میری بھیݨ دا برقع لہندا ݙٹھا نہیں۔ اور ہر مجلس اچ پتراں زندگی ہوئی، مولا پریشانی دور کری۔ ہر مجلس اچ بھائی جان ماواں دھیاں آندیاں۔ عزادار چاچا، تساں گھراں دو ٹر ویندے ہو نا، حسین دی دھی مپھی دا ہتھ پکڑیندی ہے، ہر مکاݨی دی جا تے آ ٻہندی ہے، رو کے آہدی ہے، اماں اتھاں عزادار میݙے بابے کوں انج ٻیٹھے روندے ہن، اتھاں عزادار انج ٻیٹھے روندے ہن۔ وت رو کے آہدی، اماں کربلا ہوون ہا، میں یتیم تاں نہ ہوواں ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او بی بی ماتم قبول کرے، حسین دی اماں انہاں آوازاں تے رحمت کرے۔ سبحان اللہ، لکھ واری آکھاں سئیں۔ ہائے یا سیدہ، یا سیدہ۔ دو دربار مشہور ہن، ہک کوفہ، ہک شام۔ ہک کوفہ، ہک شام۔ بابے دی شہی چائی ہئی میری سیݨ۔ 77 میلاں اچ کوفہ شہر آباد ہا۔ علی اعلان کرایا، کوئی مرد ٻاہر نہ آوے، میݙی پردہ دار دھی پئی آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کوئی مرد ٻاہر نہ آوے، میݙی پردہ دار دھی پئی آندی ہے۔ بابے دی شہی چائی آئی ہے، علی قناتاں لوایاں ہن۔ تے جݙاں بھرا دی محبت دی چائی ہے، میݙی سیݨ دے ہتھ رجھے ہوئے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ڳلی اچ میݙی سیݨ ٻہہ ڳئی۔ آہدی ہے، سجاد، سجاد، میں نہ ٹردی، سامݨے میݙی پیکی ڳلی ہے۔ اتھائیں میں قرآن پڑھیندی رہی ہاں۔ لکھ واری آکھاں بابا، پتراں زندگی ہووی۔ ہک کوفہ، ہک شام۔ جݙاں جتھی بیمار کن، سئیں کوئی پچھیا نا زیادہ تکلیف کتھ ہوئی؟ خود بخود زبان تے جاری ہو ویندا، شام، الشام۔ میں آہداں اسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم ہو ڳئی ہووے ہا، علی دی دھی دی جتی شام نہ آئی ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، او پتراں زندگی ہووے۔ سبحان اللہ، میݙی سیݨ دی جتی شام نہ آئی ہووے۔ اے کوفہ اور شام ہر علماء ذاکر توں سݨدے ہو دربار۔ ہک درمیان اچ دربار ہے جتھاں میݙی سیݨ کوں ٻہوں زیادہ تکلیف تھئی ہے۔ اے ہے عسقلان، اتھوں دا وسدا ہے، ناں ضریرس، امام سجاد دا غلام ہے۔ چاچا 58 ہجری اچ امام دے کول آیا، باقر دے بابے دی نگاہ ضریر دے ہتھاں تے پئی، نیلے داغ ݙٹھے۔ فرمیندن، تیرے ہتھاں تے داغ ہن۔ آہدے، مولا مزدوری کرداں، دشمن طعنہ مریندن۔ انہاں کوں امام منی جنہاں غربت توں سوا تیکوں ݙتا کے ہے۔ باقر دا بابا فرمیندے، او طعنہ مریندن، میں دعا پیا کرینداں، توں عسقلان دا وزیر بݨسیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عسقلان دا وزیر بݨسیں۔ مولا میں تے وزیر؟ باقر دا بابا فرمیندے، شک ہئی؟ نہیں مولا، پک ہے۔ فرمیندن، اڳلی ڳل سݨ، گھر ویسیں، پہلا قدم رکھسیں، بیوی وزارت دے آرڈر ݙیسی۔ بھئی جان، اس دی بیوی دا نام ہے عاتکہ، اس وزارت دے آرڈر ݙتے۔ مدینے دا منہ کر کے امام دا شکریہ ادا کیتا۔ 59 ہجری اچ بیوی کوں نال لا کے آیا۔ ایندی بیوی میݙی سیݨ دی خدمت اچ، اے امام سجاد دی خدمت اچ۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، علی دی علی دھی نے، پتراں زندگی ہووی، عاتکہ نوں تفسیر قرآن پڑھائی۔ کافی دن توں بعد اجازت منگی تے میݙی سیݨ فرمائے، عاتکہ وطن وینی؟ ہتھ ٻدھ کے آہدی ہے، سیݨ اجازت ݙیو، میں وطن وینی ہاں۔ میݙی مخدومہ فرمائے، ونڄ، ترے ڳالھیں غور نال سݨ گھن۔ پہلی ڳالھ، کݙاں بازار اچوں کوئی قیدی لنگھن تماشا نہ ݙیکھیں۔ سبحان اللہ، سبحان اللہ، او بی بی پرسہ قبول کرن۔ کݙاں بازار اچوں قیدی لنگھن تماشا نہ ݙیکھیں، تسے ہوون پاݨی پلاویں، اجرت نہ گھنیں۔ میݙی سیݨ فرمائے، عاتکہ 14 یمنی چادراں ہنی، انہاں کوں ݙاج اچ رکھیں، متاں کہیں موڑ تے کہیں پردہ دار دا برقع نہ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، پتراں زندگی ہووے۔ متاں کہیں موڑ تے کہیں پردہ دار دا برقع، لکھ واری آکھاں بابا۔ انہاں دا بازار عبور ہوویسی جی بابا، انہاں دا بازار عبور ہوسی، تیرے حق اچ دعا کریسن۔ اے ٹری، پتراں زندگی ہووی، 17 یا 18 قدم چے، میݙی سیݨ سݙا، عاتکہ، عاتکہ، ہک دفعہ ول آ۔ ول آئی اے، سیݨ حکم۔ میݙی سیݨ فرمائے، عاتکہ میکوں رڄ کے سنڄاݨ گھن۔ یا حسین، یا حسین، او بی بی ماتم قبول کرے تہاݙا۔ او پتراں زندگی ہووی، جیڑھے ہتھ سینے تے آ ڳن، شالا کہیں دے محتاج نہ۔ سبحان اللہ، میکوں رڄ کے پہچاݨ گھن، کݙاں آواں تے سنڄاݨ نہ سنڳیں۔ ہتھ ٻدھ کے آہدی، سیݨ تیݙے تاں 18 بھرا ہن۔ بی بی آہدے، وقت شریفاں تے آ ویندن، بھراواں دے ماݨ۔ یا حسین، سبحان اللہ، بھراواں دے ماݨ مک ویندن۔ بس ختم، 60 ہجری اچ کلہا ہے، 60 ہجری اچ کلہا ہے۔ کافی دن توں بعد اجازت منگی۔ باقر دا بابا فرمیندے، وطن ویندے؟ مولا اجازت ݙیو، میں وطن وینداں۔ اتھائیں ایسے بزرگاں دا لفظ یاد آ ڳئے، اختر بھرا، مومن بھائی، جنہاں ٹر ٹر کے ݙسا ہا وسدی کیویں ہئی، لٹی کیویں ڳئی۔ او فرمیندے ہن، وطن ٻہوں پیاری چیز ہے، جے کوئی وطن تے رہݨ ݙیوے تاں۔ ہائے ہائے، وطن تے رہݨ ݙیوے تاں۔ کافی دناں توں بعد اجازت منگی۔ باقر دا بابا فرمیندے، وطن ویندے ہیں؟ مولا اجازت ݙیو، میں وطن وینداں۔ فرمیندن، اے 60 ہے، اڳلا ہے 61 ہجری۔ 61 ہجری اچ میکوں مدینے ملݨ نہ آویں۔ سبحان اللہ، مولا ناراضگی ہے؟ باقر دا بابا فرمیندے، اساں ناراض کداں کسے تے نہیں ہوئے، اساں نہیں ہووݨا۔ مولا تساں نہ ہوسو، تہاݙا بابا، انہاں نہیں ہووݨا، تہاݙا چاچا، انہاں نہیں ہووݨا۔ مولا میں آساں، دہلیز عصمت سر چا رکھساں، سئیݨ توں دعا پن گھنساں۔ باقر دا بابا فرمیندے، نہ روا، ساݙے پردہ دار ہی نہ ہوسن۔ یا حسین، جیڑھے تھک نہیں وے پئے، ساݙے پردہ دار ہی نہ ہوسن۔ آہدے مولا میں تہاݙا نوکر ہاں، میں تہاݙی زیارت نہ کیتی، میں تاں مر ویساں۔ باقر دا بابا فرمیندے، تاریخ لکھ، 4 ربیع الاول۔ ہائے، ظہر the time, Ali Akbar دی برات گھن کے تیݙے شہر آساں۔ پتراں زندگی ہووی، علی اکبر دی برات دا نام ہے۔ آہدے مولا کتنے نوکر ہوسن، میں کھاݨے دا انتظام کراں۔ باقر دا بابا فرمیندے، کھاݨے نہ پکاویں، میں 6 محرم دا روزے دار ہوساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی لکھ واری آکھاں، جی لکھ واری آکھاں، جی بابا، جی پتراں زندگی ہووے۔ آ بشیر حسین، مولا دا مہر سدا عزادار ہے، مولا زندگی دراز کری۔ سبحان اللہ، 6 محرم دا روزے دار ہوساں۔ اصفہان دا مشہور شربت، باقر دا بابا فرمیندے، منگاویں چا، جے غریباں کوں کہیں پیوݨ ݙتا تاں۔ ہائے، ہائے، او بی بی ہے قبول کری، غریباں کوں کہیں پیوݨ ݙتا تاں۔ بس زریر ٹرے، چند قدم زریر دے گھوڑے چین، اپݨے آپ کوں آہدے متاں رستے اچ موت آ ونڄے۔ گھوڑا موڑ، رڄ کے امام دی زیارت کر۔ خادم اس بھرا زریر گھوڑے دی واڳ موڑی ہے، کیا ݙٹھس پتراں زندگی، امام دے اکھیں نہیں، کوئی ساوݨ دے بدل دی کار وسدیاں پئین۔ گھوڑے توں لتھے، امام دے قدم چم کے آہدے، نہ ونڄݨا، میکوں روکو ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا میں ٹرداں تہاݙیاں اکھاں وس پوندین۔ باقر دا بابا فرمیندے، زریر اڳے آندا ہاویں، آہدا ہاویں کہیں شے دا حکم کرو۔ اڄ بے پرواہی کر کے ٹر ڳئے، اڄ میں سجاد دا تیݙے کن کجھ منگݨ تے دل ہا۔ آہدے مولا حکم کرو۔ باقر دا بابا فرمیندے، ٻیا کجھ نہ منگدا، جے پھر پوویں تاں 40 برقع بݨواویں۔ او میں کائنات قربان کر چھوڑاں، 40 برقع۔ کیڑھے برقعے؟ جیڑھے پردہ دار سر تے کریندن، جیڑھے پردہ دار سر تے کریندن۔ ختم 10,000 سہرا بݨوائیوس اکبر دی جنڄ واسطے۔ پتراں زندگی ہووی، اکبر دے جانیاں واسطے 10,000 سہرا بݨوائیوس۔ مکان سجائے، سفیدیاں کرائیاں۔ میں انجے پڑھدا رہناں، 10 محرم دی صبح زریر وس پئے، حسین اجڑ ڳئے۔ ہائے، ہائے، او بی بی ہائے قبول کرے۔ زریر وس پئے، بی بی ماتم قبول کرے تہاݙا۔ زریر وس پئے، حسین اجڑ ڳئے۔ 11 آلے ݙیہاڑے بن پلاݨے اٹھاں تے۔ ہک اشارہ کراں چا؟ بشیر اجازت ݙیندے ہو؟ جݙلے میݙی سیݨ اٹھاں دے نیڑے آئی ہے نا، ہتھ رجھے ہوئے ہن۔ اٹھ او ہن جنہاں تے پلاݨ کوئے نن۔ ہک لفظ آہداں خادم حسین، سر ہن نوک نیزہ تے، نوک سناں تے۔ تے دھیاں علی دیاں ہن بن پلاݨے اٹھاں تے۔ جے تھک نویں پیا تاں ہے کر چھوڑیں، جیڑھا نیزے تے ہا سوکھا ہا، جیڑھی اٹھ دی کنڈ تے ہئی اوکھی ہئی۔ اٹھ دی کنڈ تے، لکھ واری آکھاں، اٹھ دی کنڈ تے ہئی او اوکھی ہئی۔ سبحان اللہ۔ بس چڑھ پئے 4 ربیع الاول دا ݙینہہ۔ ڳل یاد ہے نا؟ 4 ربیع الاول دا ݙینہہ چڑھ پئے۔ زریر بی بی دے کول ہے۔ ݙیکھے تریہے کالے کپڑن۔ تریہے کالے کپڑن۔ سر اچ مٹی ہے۔ ماتم تے ویݨ ٻیٹھی کریندی ہے۔ ہائے، بی بی تہاݙا پرسہ قبول کرے۔ حسین دی اماں تہاݙی عبادت قبول کرے۔ بانی مجالس دی محنت قبول کرے۔ میں غریب سید دی دعا ہی وے۔ سر اچ مٹی ہے، ماتم تے ویݨ ٻیٹھی کریندی ہے۔ زریر آہدے بد سوہݨی کیتی ہئی۔ اڄ تاں ساݙے گھر حسین دے سوہݨے ٻچڑے دی جنڄ آوݨی ہے۔ ہائے کر چھوڑے نا بھئی، ہائے بݨی حسین واسطے۔ لکھ واری آکھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جی لکھ واری آکھاں۔ اے بد سوہݨی کیتی ہئی۔ اڄ تاں ساݙے گھر حسین دے سوہݨے ٻچڑے دی جنڄ آوݨا ہا۔ تیݙے سیاہ لباس ہن، تیں صندلِ موت دے ٻدھے ہوئے ہن۔ سر اچ مٹی ہے، ماتم تے ویݨ ٻیٹھی کریندی ہے۔ ایویں تلیاں ٹیک کے اٹھی ہے۔ آہدی ہے، میکوں ݙسا تاج کئیں پوائے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدی ہے، میکوں ݙسا وزارت کئیں ݙتی؟ پتراں زندگی۔ وی ہوئے۔ آہدے مدینے آلے سیداں، جی بابا، لکھ واری آکھاں۔ آہدی اے میکوں ݙسا، وزارت کئیں ݙتی؟ بی بی تہاݙا ماتم قبول کرے۔ آہدے مدینے آلے سیداں، وزارت مدینے آلے سیداں، کرسی مدینے آلے سیداں۔ رو رو کے آہدی اے تاج لہاں، سر اچ مٹی پا، رتوکی عالیہ اڄڑ ڳئی ہے۔ بھرا مریندا پیا ہا، بھیݨ قرآن ݙکھیندی ہئی۔ او بی بی ماتم قبول کرے تہاݙا۔ آہدی ہے نماری دے چھڑاوݨ والا کوئی نہیں ہے۔ او پتراں زندگی ہوئے، اے بݨی ہے کربلا۔ جی بابا، آہدی ہے نماری دے ماݨ مک ڳئے۔ ہائے، اللہ زندگی دراز کری۔ جی بابا، آہدی نماری دے چھڑاوݨ والا کوئی نہیں ہے۔ سبحان اللہ، پتراں زندگی ہووے۔ آہدے خواب کوڑے ہوندن، خواب کوڑے ہوندن، توں ڳلی اچ انتظار کر، میں دربار حاضری لوائی آواں۔ عاتکہ چاچا جی نوکراݨیاں نوں نال لا کے ڳلی چ آ کھڑی ہے۔ زبیر دربار دو ٹرے، مروائیاں ہار روایت میں نہ پڑھاں۔ تھوڑی دیر دے بعد سپاہی جیڑھا ڈھول مار کے آہدا استقبال کرو، نمازی دیاں بھیݨاں آ ڳئین۔ کیڑھا ہتھ ہے جیڑھا سر سینے تے نہیں آیا؟ جی بابا، ہک سر ہے جیڑھا سانگ تے قرآن۔ جی بابا، لکھ واری آکھاں، آہدا استقبال کرو، نمازی دیاں بھیݨاں۔ ایویں پڑھاں نا، ایویں پڑھاں نا۔ آہدا استقبال کرو، نمازی دیاں بھیݨاں آ ڳئین۔ پتراں زندگی ہووی جی بابا، ہک سر ہے جیڑھا سانگ تے قرآن پڑھدا آندے جی۔ ہائے، ہائے، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ ہک سر ہے جیڑھا سانگ تے قرآن آندا پڑھدے۔ سپاہی اعلان کر کے آہدا استقبال کرو، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، نمازی دی وݙی بھیݨ۔ ہائے کرو نا، جیڑھے ماتمی عزادار ٻیٹھے ہو۔ جی بسم اللہ دا، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، نمازی دی بھیݨ۔ ہائے، او بی بی ہائے قبول ہو، پیو ماں کوں نصیب ہووے ماتم کرݨ والا۔ لکھ واری آکھاں، ہک سر ہے جیڑھا سانگ تے قرآن پڑھدا آندے۔ الامان کر کے گھر آئی ہے، ہائے کر چھوڑے، الامان کر کے گھر آئی ہے۔ انوں زبیر تخت تے آ ٻیٹھے، سجاد کڑیاں پا کے قیدی۔ او بی بی ہائے قبول کری۔ نوکر تخت تے، نوکر روندے دئیں، نوکر تخت تے، سردار کڑیاں پا کے قیدی۔ زبیر نال آلے وزیر نوں آہدے حاضری لا، میں گھر وینداں، میݙے گھر حسین دے ٻچڑے دی جنج آوݨا۔ اے آہدے بے شک ونڄ، ٻاہروں چند قیدی کھڑن، انہیں دی پیشی سݨ۔ کیڑھا ہتھ ہے جیڑھا سر سینے تے نہیں آندا؟ زبیر آہدے قیدی بلاؤ۔ سجاد پہلا قدم اندر رکھا ہے، محمد باقر دی دھی زبیر دی کرسی تے پئی ہے۔ پیو دو زنجیر ہلا کے آہدے بابا، سامݨے چاچا زبیر۔ آہدے بابا، یا حسین۔ آہدے بابا، جی بابا، جی پترا زندگی ہووی، جی ماتم قبول ہووے۔ آہدے بابا، سامݨے چاچا زبیر۔ اللہ ٻچے کوں صحت ݙیوی۔ جیلے زبیر دا ناں حسین دے زخمی کناں آلی دھی سݨے، سجاد دا مونڈھا ہلا کے آہدے جے زبیر پچھدے میں ٻاہر آں، او میݙے پیر پھٹ ڳئے، میݙیاں، یا حسین، او میݙیاں تلیاں زخمی ہن۔ جی بابا، جی بابا، جی لکھ واری آکھاں، مولا زندگی قبول کری۔ یا مؤذن اختر بھرا اذان آکھیے، اللہ اکبر، ہائے او بی بی، ہائے قبول کرے۔ جیڑھے ویلے مؤذن آکھیا، اشہد ان محمدا رسول اللہ، اس ویلے باقر دے بابے دا منہ مدینے دو پھر ڳیا۔ رو رو کے آہدے، نانا تیݙا دین بچ ڳیا۔ یا حسین، آہدے نانا دھیاں دربار آ ڳئیاں۔ یا حسین، جی بابا۔ جلدی دے نال زریر تخت چھوڑے۔ نال آلا بشیر، مولا صحت ݙیوی، نال آلا وزیر۔ آہدے کݙے ویندے؟ آہدے قیدی دے کول۔ اے آہدے عام قیدی نی، اتھائیں سݙ چا۔ عام قیدی نی، اتھائیں سݙ چا۔ خادم بھرا تماچا منہ تے مارس۔ آہدے بے غیرتا، زبان بند کر۔ ایہا آواز میں مدینے سݨی ہے۔ یا حسین، شالا میݙے چوتھے امام دو خیر ہووے۔ زریر سجاد دے کول آئے، آہدے قیدی ذات، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، جن جی بسم اللہ کرا، ذات دا کوݨ ہے؟ وطن کتھئی؟ باقر دا بابا آہدے شریف اڄڑے نا، ذات نہیں پچھینیاں، پہلے ݙسا 40 برقع۔ یا حسین، 40 برقعے دا نام ہے۔ آہدے 40 برقع تاں میکوں سجاد آکھا۔ باقر دے بابے دی رت ودھی ہے۔ رو رو کے آہدے میݙی اکبر کمر، یا حسین، او تروڑ ڳئے، میݙا تھی ڳئے جمع، نہ تباہ۔